جهڙو ماڻهو تهڙو ناڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو، هر ڪو پنهنجي اگهه اگهاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتيء داڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو، هر ڪو پنهنجي اگهه اگهاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتيء داڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو. جيڪو حڪم الله جو ٿا. جيڪو حڪم. بخشل بخشل جيئن نه مون کي اسيمبليء ۾ اسڪول جي ڇت ڪرڻ جي خبر پئي ۽ اها به خبر پئي ته ان ۾ ٻار دٻجي شهيد ٿي ويا. بابا ڏاڍو ڏک ٿيو مون کي. ڀوتار، ان ڏکئي ٽيم ۾ توهان ڪم نه ايندا ته ٻيو ڪير ايندو؟ ڀوتار، واقعو به ته هيانء ڦاڙ هيو، هيانء ڦاڙ. ڀوتار سائين، الله سائين کي ائين ئي منظور هو. رب سائين بي پرواهه هو. تون پنهنجا راز پاڻ ٿو ڄاڻين. بابا سائين، اها به توهان جي مهرباني آهي جو توهان پنهنجو قيمتي وقت ڪڍي اسان جي ڏکن ۾ شريڪ ٿيا آهيو. توهان بابا اسان جا ٻچا آهيو. توهان جي ابن ڏاڏن اسان جي ابن ڏاڏن جي خدمت ڪئي آهي. اها توهان جي مهرباني آهي جو توهان اسان کي هر دفعي اليڪشن ۾ ووٽ ڏئي ۽ کٽرايو ٿا. توهان جي ووٽن جي ڪري ئي ته اسان M P A M N A ٿيون ٿا ۽ وڏيرا سڏجون ٿا. اسان جو به فرض آهي ته ڏک سک ۾ توهان جي سار لهون، توهان جي خدمت ڪيون. ها ڀوتار بابا بيشڪ بيشڪ سچ پيا چئو سچ. هاڻي توهان هن ڳوٺ جي نظر ڦيرائي ۽ پنهنجي ڪيل واعدن کي پاڻي ڏيو. ها ڀوتار اسان جو ڳوٺ توهان کان ڳجهو ناهي. اسان جون زندگيون زهر ٿينديون پيون وڃن. هر روز ڦريون، ڌاڙا، ڪو ڏينهن خالي ناهي جو ڳوٺ جي ماڻهن کان شهر ايندي ويندي ڦر نه ٿي هجي. ڏوهه ته اسان جو اهو آهي جو ڦريون به اسان کان ٿين ۽ پوليس ماڻهو به اسان جا پئي ٻڌي. خدار سائين، مهينن جا مهينا گذري ٿا وڃن، ڳوٺ ۾ بجلي اچي ئي ڪونه ٿي. هڪ رات جو چوراڪاري، ٻيو مڇرن جو آزار، ٻيو ته الائي ڪهڙيون نه ڪهڙيون بيماريون اچي ويون آهن اسان جي ڳوٺ ۾. ڀوتار سائين، اگر جي رات جو ڪنهن کي نانگ ڏنگ ٿو هڻي ته شهر ته ايترو پرتي آهي جو رستي ۾ ويندي ويندي ئي ماڻهو دم ڌڻي حوالي ٿو ڪري ڇڏي. ها بابا، مان توهان سان پنهنجا سڀ واعدا پورا ڪندس. مان هن ڳوٺ جي لاء وڏي اسپتال منظور ڪرائي آيو آهيان. بابا توهان دلجاء ڪيو، اسپتال جو ڪم جلد شروع ٿي ويندو. ان کان پوء ڪنهن به ڳوٺاڻي کي شهر وڃڻ جي ضرورت ڪانه پوندي. ڀوتار، هاڻي اهڙي اسپتال نه ٺهرائجو، جيئن ٻارن جو اسڪول ٺهرايو هيو توهان. ٻن مهينن جي اندر اسڪول جي ڇت ڪري پئي ۽ ان ڇت جي هيٺئون ٻار دٻجي شهيد ٿي ويا. هاڻي ڳوٺ جا ٻار ڪافي اسڪول اچڻ کان ئي انڪار ٿا ڪن. ماستر، ٻار اسڪول ۾ ڪيئن ايندا؟ ايڏو وڏو حادثو ٿيو آهي، ايڏو وڏو حادثو. سڄو اهو ڏوهه ان نڀاڳي ٺيڪيدار جو هيو، جنهن پئسن بچائڻ جي لاء خراب مٽيريل استعمال ڪيو. ڪمدار، ڪجهه ڏوهه توهان جو به آهي. ٺيڪيدار سان گڏ پئسا توهان به کاڌا، عياشيون توهان به ڪيون هون. توبه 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 سرمد ڪجهه شرم ڪر، ڪجهه حياء ڪر. بابا ڪجهه سوچي سمجهي ڳالهاء. ڀري ڪچهريء ۾ مون شريف جي مٿان اهو ڪوڙو الزام نه هڻ. ڪمدار، اهو الزام ناهي، اهو سچ آهي. سڄو ڳوٺ چوي ٿو ته ٺيڪيدار سان توهان گڏجي پئسا کاڌا آهن. سرمد، سرمد جي اسان پئسا کائون ها ته پوء ٺيڪيدار جي مٿان ڪيس ڪري ان کي جيل موڪليون ها. تون ڇا ٿو سمجهين ته ڇا مان سڃو بکيو آهيان؟ ان اسڪول جي پئسن تي ويٺو آهيان؟ اڙي شرم ڪر، مان ايترو سڃو آهيان جو اسڪول جا پئسا کائيندم؟ اسان وٽ رب جو گنج آ. هروڀرو اهي ڪوڙا الزام نه هڻ. اڙي بابا خدا ڏسي ٿو، اسڪول جو هڪ روپيو کائڻ حرام آ. ڀوتار، توهان سرمد جي دل ۾ نه ڪيو. ان حادثي ۾ سرمد جو ڀاء شهيد ٿيو آهي. توهان جي مخالفن سرمد جا ڪن ڀريا آهن. چاچا، ماڻهن اسان جا ڪن ناهن ڀريا. اهو سڄو سچ آهي. ٿي سگهي ٿو اهي پئسا ڀوتار لاء حرام آهن، پر اهو حرام ڪمدار کاڌو آهي. اسان وٽ سڀ ثبوت آهن. ٻڌاء ڪمدار، اهو سچ آهي يا نه؟ اڙي سرمد، ڇتو ٿيو آهين يا مغز خراب ٿيو اٿئي؟ ڪهڙو مون حرام کاڌو آ؟ ڪهڙو ثبوت آهي تو وٽ هان؟ ٻڌاء. ها، وڌيڪ منهنجو مٿو خراب نه ڪر. ڪمدار، ثبوت پيش ڪيم نه ته سزا کائي ويندين. سٺو ان ۾ اٿئي ته مڃ ته اهي پئسا مان کاڌا آهن. اقرار ڪر ته مون کان غلطي ٿي آهي. ڪهڙي غلطي ڪئي اٿم؟ ڇا کاڌو اٿم جو ڏينڀن وانگي ڀون ڀون ڪري سڀئي مون کي وٺي ويا آهيو؟ ڀوتار، بابا ٻيو ته ڪجهه به مون ناهي کاڌو. ها ڪڏهن ڪڏهن ٺيڪيدار سان گڏجي ڪو چانهه پاپو يا ماني کاڌي هوندم. آخرڪار سڄو ڏينهن اسڪول جي چوڪيداري پيو ڪيان، ڀلا منهنجو اهو حق به نه هيو ڇا چانهه ماني؟ بابا ڏس، جي ڪمدار کان غلطي ٿي آ يا نه ٿي آ. پر هينئر هو توهان جي در لنگهي آيو آهي، هينئر توهان هن کي معاف ڪيو. بابا توهان دلجاء ڪيو، آئنده ائين ڪڏهن به ڪونه ٿيندو. اسڪولن جا اسپتال جا ڪم مان پنهنجي نگرانيء ۾ ڪرائيندس. بس نه، توهان کي شڪايت جو ڪو به موقعو نه ملندو. توهان مون تي ڀروسو ڪيو. ڀوتار سائين، الله سائين توهان کي خوش ڪندو ۽ وڏي ڄمار ڏيندو. ڀوتار. هزار ٻڌون پيا حڪمران سنڌو مٿان ڪينال ٺاهي سنڌوء جي پاڻي تي قبضو ڪرڻ ٿا چاهين. بابا ڪير ٿو چوي؟ ڪهڙو ڪينال؟ ڪو ڪينال ڪونه ٿو ٺهي. اسان سنڌوء مٿان سر ڏينداسين پر سنڌوء جي مٿان ڪينال ٺهڻ ڪڏهن به نه ڏينداسين. ڀوتار ڪينالن جو ڪم وڏي زور ۽ شور سان ٿو هلي. ڏاڍ جي زور تي ڪينال ٺاهي سنڌ کي سڪائڻ جي سازش ڪئي پئي وڃي. ڀوتار ڀوتار اڳ ۾ ئي اسان وٽ پاڻي نه آهي. پاڻي جي وارن تي وڙهي وڙهي هڪ ٻئي جا دشمن بڻجي ويا آهيون. جيڪڏهن ڪينال ٺهيا ۽ پاڻي اسان کي نه مليو ته پوء اسان مسڪينن جو ڇا ٿيندو؟ اسان جون سرسبز زمينون بنجر بڻجي وينديون. اسان ڇا کائينداسين؟ اسان جو گذر سفر ان پاڻيء تي آ. جيڪڏهن پاڻي نه مليو ته پوء اسان جو فصل ڪيئن ٿيندو؟ اسان ته جيئري ئي مري وينداسين. اڃا سنڌي مئا ناهن جو ڌاريا درياهه مٿان ڌاڙا هڻندا. هي پوري سنڌ جو مسئلو آ. انهي جي لاء آئون اسيمبليء ۾ شينهن وانگر گجگوڙ ڪري آواز اٿاريندس. انهن ڪينالن جو نالو نشان ئي ختم ٿي ويندو. توهان دلجاء ڪيو. هلو ڪمدار هلندا هلو. هلو ڀوتار هلو بابا. ابو ٺيڪ آ. دادا، مان توکي ڪيترو جهليو، پر تون پنهنجو ضد پورو ڪر. سرمدا، سرمدا آخر تنهنجو مقصد ڇا آهي؟ ڇو پنهنجو اسان جو دشمن ٿيو آن؟ آخر وڏيري کي پنهنجو دشمن ڇو ٿو بڻائين؟ چاچا غلاميء جي جيئڻ کان لاش ٿي مري وڃڻ بهتر آهي. مان خدا کان سواء ڪنهن کان به ڊڄڻ وارو ناهيان. وڏيرو ۽ ڪمدار مون کي ان ناهن پهچائيندا جو مان انهن کان وڃي ڊڄان. چاچا، غلط کي غلط چوڻ عبادت آهي. ڇو ته تاريخ سچ سان سڃاتي ويندي آهي، ڪوڙ سان نه. ڪوڙ جي منهن ۾ هميشه ڌوڙ هوندي آهي. مان حق سچ جي ڳالهه ڪئي آهي ۽ جي حق سچ جي ڳالهه ڪرڻ ڏوهه آهي ته مان ڏوهي آهيان. اڙي اڙي سچ ئي ته وڏو ڏوهاري آهي. اڙي اسان غريب آهيون، غريب آهيون. غريبي جي دٻڻ اسان کي ايترو ته قابو ڪيو آهي جو اسان پيٽ به مشڪل سان ٿا پالي سگهون. پٽ پٽ اسان غريب هنن سان ٽڪر کائي نٿا سگهون. چاچا اسان جي ابن ڏاڏن سڄي عمر ڊڄي ڊڄي غلاميء جا ڳٽ پاتا. هاڻي اسان کان اها غلامي برداشت ڪونه ٿيندي. چاچا هي جيڪو سماج آهي نه اهو ڪوڙ ٺڳيء جو ٺهيل مينار آهي. هي منافقن جي دنيا آهي اسان کان منافقي ڪونه ٿيندي. جيڪڏهن اڃا به اسان خاموش رهياسين ته اهي ظالم اسان جي رت پاڻي سمجهي پي ويندا. بابا، توهان جي سوٽ سرمد جي مٿان ڪاوڙ ڪرڻ اجائي آهي. آخر هن جو ڀاء مئو آهي. اڙي اصل گنهگار ته جيل ۾ بند آهن. خامخواه وڏيري سان دشمني ٿو ڪري. بابا، سوٽ سرمد حق تي آهي. وڏيرو ۽ ڪمدار ڏوهي آهن. بابا وڏيري جو اسان ڏي اچڻ، دعا گهرڻ سڄو اهو ناٽڪ هو. وڏيري جو اسان جي لاء هانء ڪونه ڦاٽو هو، اسان جي مٿان هٿ رکڻ آيو هيو، جيئن هي خاموش رهن. بابا توهان پريشان نه ٿيو، وڏيري جيڪو آسمان ڪيرايو نه، ان کي منهن ڏئي وٺنداسين. مالڪ سائين رحم ڪندو. بس مالڪ ئي رحم ڪندو. ڇا ڳالهه آهي ادا؟ ڪائي ڳالهه ناهي ادي. ادا ضرور ڪا ڳالهه آهي جو توهان مون کان لڪايو پيا. ڀيڻ ڪا ڳالهه هجي ها ته توکي ضرور ٻڌايان ها. سنڌ جا ويري سنڌو درياهه مٿان ڪينال ٺاهي پاڻيء مٿان ڌاڙو هڻي سنڌو کي سڪائڻ جي سازش پيا ڪن. سنڌوء جو پاڻي سنڌين جو آهي، ڪنهن جي پيء جي جاگير ناهي جو هو قبضو ڪندا. تاريخ گواهه آهي ته جنهن به سنڌ تي ميري اک کڻي ڏٺو آهي نه ته هو تباهه و برباد ٿي ويا آهن. هن ڌرتيء تي لال شهباز قلندر ۽ شاهه عبداللطيف ڀٽائي ۽ سچل سرمست شاهه عنايت جهڙن بزرگن جي مزارون آهن. انهن جون دعائون. هميشه اسان جي سنڌ جي مٿان آهن. دشمن ڀلي ڪيتريون به سازشون ڪن، اسان جي سنڌ آباد آهي ۽ آباد ئي رهندي ۽ اسان جو سنڌو وهندو رهندو. جڳ جڳ جيئندو رهندو سنڌو وهندو رهندو ها جڳ جڳ جيئندو رهندو سنڌو وهندو رهندو سنڌ به رهندي سنڌي رهندا سنڌ به رهندي سنڌي رهندا سنڌو وهندو رهندو جڳ جڳ جيئندو رهندو سنڌو وهندو رهندو ها جڳ جڳ جيئندو رهندو سنڌو وهندو رهندو سنڌ به رهندي سنڌي رهندا. مٽيء جو مٽ ناهي سون نه چاندي. سنڌڙي تنهنجي مٽيء جو مٽ ناهي سون نه چاندي. دوزخ جهڙي دنيا ۾ تو دوزخ جهڙي دوزخ جهڙي دنيا ۾ تو مون لاء جنت آندي مون لاء جنت آندي مون لاء جنت آندي. منهنجو هر هڪ سجدو تنهنجن منهنجو هر هڪ سجدو تنهنجن قدمن کي پيو چمندو. جڳ جڳ جيئندو رهندو، سنڌو وهندو رهندو، ها سنڌو وهندو رهندو، جڳ جڳ جيئندو رهندو، سنڌ به رهندي، سنڌي رهندا. ادي، ادي تنهنجي هن گيتن مان سنڌ ڌرتيء جي خوشبو پئي اچي. ڇو نه ايندي ادا، سنڌ ڄائي آهيان، سنڌ ۾ رهان ٿي. هن ڌرتيء ته مون کي پنهنجي هنج ۾ نپائي ڪري جوان ڪيو آهي. هيء اسان جي ڌرتي ته اسان جي ماء آهي. هن ڌرتيء تي ته اسان جو سر ساهه قربان آهي ادا. پوء تيار ٿي ادي، هن ڌرتيء تان جان قربان ڪرڻ جو وقت اچي ويو آهي. جيڪڏهن وقت آيو آهي نه ادا، ته پوء تنهنجي اها ڀيڻ به پنهنجا پير پوئتي ڪونه ڪندي. پوء سورمي بڻجي پنهنجي ڳچيء ۾ ڪفن پائي سنڌ ڌرتيء جي دشمنن سان جنگ ڪندي. جيستائين هن سسيء ۾ ساهه آهي نه ته پنهنجي رت جو ڦڙو ڦڙو پنهنجي ڌرتيء تي قربان ڪندس. ادي، سنڌ ڌرتي بچائڻ جي لاء تو جيان هر هڪ سنڌ ڄائيء کي شينهن جيان گجگوڙ ڪري ميدان ۾ لهڻو پوندو، تڏهن درياهه بچندو، سنڌ بچندي ۽ سنڌ جي غريب عوام کي سکيو ٽڪر نصيب ٿيندو. ادا ادا الله سائين اوهان جي مدد ڪندو ۽ سنڌو ڌرتيء جي دشمنن کي تباهه و برباد ڪندو. چڱو ادي هاڻي مان هلان ٿو. ٺيڪ. السلام عليڪم اڪبر شاهه لا تڪڙو ڀلا ڪاڏي ڪاڏي نڪتو آن. پارٽي سنڌو درياهه مٿان ڪينالن خلاف ميٽنگ رکي آ ان جي لاء توڏي پيو اچان اچ ته گڏجي هلان. ادا اڪبر واهه جو هلان پر اڄ اسڪول ۾ آفيسر پيا اچن. ادا اڪبر جيڪا نه اسڪول جي ڇت ڪري هئي ان ۾ جيڪي شاگرد شهيد ٿيا هيا اڄ انهن جي انڪوائري آ ۽ منهنجو اتي هجڻ لازمي آ. ٺيڪ آهي پوء هاڻي مان هلان ٿو. ٺيڪ آ. اچ ته. سرمد، تون بابا جي ڳالهين تي اڃا ناراض آهين ڇا؟ توهان بادشاهن مٿان مون مسڪين جي ڪهڙي ڪاوڙ ٺهندي؟ الله سائين کان سواء ٻيو توهان جو ئي ته سهارو آهي، ٻيو منهنجو هت ڪير آهي؟ سرمد، تون پاڻ کي اڪيلو نه سمجهه، اسين توسان گڏ آهيون نه. مان ته تنهنجي ڏکن سکن جي ڀائيوار آهيان. تون بابي جي دل ۾ نه ڪندو ڪر. بابو زبان جو تيز آهي پر دل جو صاف آهي. بابو اسان کان وڌيڪ ته توسان پيار ڪندو آهي. بس پراڻن ريتن رواجن جي ور چڙهيل آهي. هو ڦڏن ۽ فسادن کان ڊڄي ٿو. ماروي هي وقت ظالم کان ڊڄڻ جو ناهي. ظالم سان اکيون اکين ۾ ملائي حق وٺڻ جو آهي. ڏس جنهن صوبي کي اسان پنهنجو وڏو ڀاء سمجهي سيني سان لڳايو، گيس، بجلي، ڪوئلي جون کاڻون ڏئي ان کي روشن ڪيوسون. پنهنجي جيء ۾ جايون ڏئي انهن مڪارن پنهنجي مڪاريء سان اسان جي سيني ۾ خنجر کوڙي اسان جي پاڻيء مٿان ڌاڙا پيا هڻن. اسان جون سون جهڙيون سرسبز زمينون پنجر پيا ڪن. اسان جي آباد زمينن کي بنجر پيا ڪن ۽ پنهنجي غيرآباد زمينن کي آباد ڪرڻ جا خواب پيا ڏسن. ۽ جيڪي اسان جا چڱا مڙس جن کي اسان پنهنجا وونٽ ڏئي اسيمبلين ۾ ويهاريو، پنهنجي مفادن خاطر انهن جي حمايت ٿا ڪن. اهو اسان جي چپ رهڻ جو نتيجو آهي. جيڪڏهن اسان اڃا به خاموش رهي ڊڄندا رهياسين. اهي وحشي جانور انسان اسان جي جسم جو ماس هڏن سميت روڙي کائي ويندا ۽ اسان بي موت ماريا وينداسين. اسان جو نه داد فرياد ٿيندو. آ مرڻو هر هڪ ماڻهوء کي پر ائين نه مرنداسين. ڪو ٻارڻ ٻاري وينداسين، ڪا باهه لڳائي وينداسين. واقعي تون سچ ٿو چئين سرمد. هي وقت خاموش رهڻ جو نه پر وقت ۽ حالات سان مقابلو ڪرڻ جو آهي. هي اسان جي جياپي جي جنگ آهي. ۽ هن ۾ آئون توسان قدم سان قدم ملائي هلندس. اها جنگ کٽي پنهنجي ايندڙ نسلن کي غلامي کان بچائڻو آهي. تنهنجي حسن تي لکڻ ٿو چاهيان ته لفظ نچندا اچن ٿا مون ڏي. تنهنجي حسن تي لکڻ ٿي چاهيان ته لفظ نچندا اچن ٿا مون ڏي. ڪو گيت تو تي ڳائڻ ٿو چاهيان. ڪو گيت تو تي ڳائڻ ٿي چاهيان. ته ساز وڄندا اچن ٿا مون ڏي. تنهنجي حسن تي لکڻ ٿو چاهيان ته لفظ نچندا اچن ٿا مون ڏي. تنهنجي حسن تي لکڻ ٿو چاهيان ته لفظ نچندا اچن ٿا مون ڏي. تون چنڊ جو آسو آهين راڻي، تون سنڌ جو راسو آهين راڻي. تون چنڊ جو آسو آهين راڻا، تون سنڌ جو رقص آهين راڻا. تنهنجي پيرن مان بچي ويل گل. تنهنجي پيرن مان بچي ويل گل. خوشيء مان کلندا اچن ٿا مون ڏي. تنهنجي حسن تي لکڻ ٿو چاهيان ته لفظ نچندا اچن ٿا مون ڏي. تنهنجي حسن تي لکڻ ٿو چاهيان ته لفظ نچندا اچن ٿا مون ڏي. ڀٽائي جي شهر جهڙي آهين، صبح جي پهر جهڙي آهين. ڀٽائي جي شهر جهڙي آهيان، صبح جي پهر جهڙي آهيان. نٿا ڏسن جي ٻه منٽ توکي. نٿا ڏسن جي ٻه منٽ توکي. هي ڳوڙها ڳڙندا اچن ٿا مون ڏي. تنهنجي حسن تي لکڻ ٿو چاهيان ته لفظ نچندا اچن ٿا مون ڏي. تنهنجي حسن تي لکڻ ٿو چاهيان ته لفظ نچندا اچن ٿا مون ڏي. دولت جي نشي انسانن مان انسانيت کسي ضمير مارائي بيغرت بڻائي ڇڏيو آهي. ڪرسيء جي لالچ ۾ ڌرتيء ڄاوا ڌارين سان ملي ڌرتي ماء جو انگ انگ نيلام ڪري ڇڏيو آهي. سنڌ ڌرتيء تي ايترو ارغونن ۽ ترغونن به ناهي لٽيو، جيترو هي نيمڪ حرام پيا ٿا لٽين. هي ڪٿان جو انصاف آ؟ ڪهڙو قانون آ؟ وسيلا به اسان جا ۽ اسان کان ٿا لٽين. اسان 7 ڪروڙ عوام ايترا نڌڻڪا ۽ لاوارث بڻجي ويا آهيون جو اسان کي ڌرتي ماء کي نڌڻڪو ۽ لاوارث سمجهي لٽيو ڦريو ٿو وڃي. هاڻي ته ظالم ظلم جي انتها ڪري ويا. اسان جي درياهه تي ڌاڙو هڻي ڌرتيء جا وارثو هوشو، هيمون ۽ دودي جا پوء لڳو. پاڻي اسان جو جياپو آ. جي ڌرتي آهي ته اسان سنڌي آهيون. جي درياهه کسجي ويو ته اسان سنڌين ۽ سنڌين جو نالو نشان مٽجي ويندو. شينهن جيان گجگوڙ ڪري گڏجي آواز بلند ڪرڻو پوندو. ڌرتيء جي دشمنن کي ٻڌائڻو پوندو. پنهنجي چالاڪن ۽ مڪارين کان باز اچو، نه ته ڌرتي جا وارث توهان جو اهو حشر ڪندا جو توهان جون ست پيڙهيون ياد ڪنديون. عرفان لغاري جو خون ضايع ٿيڻ نه ڏينداسين. عرفان لغاري تنهنجي خون جي ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. پوء رمضان نه ڏسن اگر توهان کي پنهنجو پاڻي بچائڻو آهي ته توهان سڀن کي اٿڻو پوندو نه ته توهان سڄي زندگي رمضان وانگر گذاريندا نه پاڻي هوندو نه ان هوندو ته توهان سڄي زندگي روزن هوندا سڀن کي چوان ٿي سڀ اسان کي ساٿ ڏيو سڀ سنڌي گهر ۾ لڪي نه ويو سنڌي سنڌي ٿيو سنڌي قوم آهي ته سنڌي جاڳو رڳو اتي ويهي ڪري توهان لڳو ٿا توهان پوسٽون شيئر ڪرڻ سان توهان جو اهو ڪينال ٺاهڻ بند ڪري ڇڏندا نه سڀ سنڌين کي روڊن تي نڪرڻو پوندو انهن جي عورتن کي نڪرڻو پوندو تڏهن هي سنڌ ڪينال ٺهڻ بند ٿيندا سنڌ جو پاڻي بچندو سنڌ جو ٻچو ٻچو اڃ ڪون مرندو پو سنڌين کي سڀن سنڌين کي گذارش آهي سنڌي جاڳو. Sindh کپائيندي، سنڌ کپائيندي، وفاق توسان، وفاق توسان، سنڌو درياء خاطر آواز اچڻ گهرجي، سنڌو درياء خاطر، سنڌ جي مستقبل خاطر، سنڌ جي هاريء خاطر. ڪئنال سمورا، ڪئنال سمورا، ڪئنال سمورا، ڪئنال سمورا، وفاق توسان، وفاق توسان. Bakhshu! او بخشو! اڙي بخشو! ڇا سمجهايان ٿي پنهنجي شورن کي، رڳو ٿا ڪن پادر پادر. ڪلهه تو واري شورن ڏاڍي ڪئي آ، اصل چوچڙيون پيون اچن چوچڙيون. سامهون ڀوتار ويٺو هو، نه ته منهنجو نالو به آهي اڪ، اهڙو هڻان ها ڌڪ جو اصل ڦٿڙن ها پيا. سندر، ٻارن جي دل ۾ نه ڪندو ڪر. اڙي بخشو، ڍؤ ۾ نه ڳالهاء، ڍؤ ۾ نه ڳالهاء، تنهنجي انهن ڇورن. ڪلهه منهنجو پٽڪو ڌوڙ ۾ ملايو آ. هنن منهنجو تئي تيل سان مهڪارو ڪيو آ، مهڪارو. مان ان جو بدلو انهن کان وٺندس، وٺندس. ڪمدار، ڪمدار، يار ٻارن سان ٻاهر نه ٿي. اڙي منهنجي اڇي ڏاڙهيء جو خيال ڪر. بس اهو زهر جو ڍڪ تون پي وڃ. يار مان هي هٿ ٿو ٻڌان. تنهنجي ان اڇي ڏاڙهي ۽ هٿن کي ڏسي مان ته مڙي ويندس، پر ڀوتار ڪونه مڙندو، ڪونه. ها ۽ ها، ڀوتار توکي اوطاق تي گهرايو آهي. هاڻي جو هاڻي انهن ئي پيرن سان هل، نه ته منهنجو نالو به ٿي اڪ. اهڙو هڻندوسانء ڌڪ جو اصل پٽيء تي اڦٽ ٿي ويندي. ڪمدار، تون هل، مان هٿ منهن ڌوئي وڏيري جي اوطاق تي اچان ٿو. چڱو چڱو، هاڻي مان هلان ٿو. پنهنجو هٿ منهن ڌوئي اوطاق تي اچجانء. بابا، ڇا پيو چوي ڪمدار؟ اڙي، هڪڙي پريشاني گهٽ آ جو وري تون پريشان ٿو ڪرين. اڙي، ايترا ڏينهن ڪاڏي هليو وئين ڪامريٽ پٽ؟ ڪامريٽ نه چئو بابا، ڌرتي جو جيالو چئو، جيالو. ڌرتي ماء مٿان ڏکيو وقت اچي ويو آهي. هي ڌرتي روئي پئي، سڏڪي پئي ۽ سڏي پئي. ڪٿي آهيو منهنجي هنج مان جنم وٺندڙ پٽ؟ بابا، ان ڌرتي ماء جو حق ادا ڪرڻ ويو هوس. پوء ڪري آئين حق ادا؟ ها بابا، مان هڪ نه، هن ڪنڊ ڪڙڇ مان لکين ماڻهو نڪري آيا. سلام آهي ان سنڌ جي نياڻين ۽ وڪيلن تي، جن پوليس جون لٺيون، آنسو گئس جا گولا، پوليس جون رڪاوٽون ٽوڙي جلسي ۾ شرڪت ڪئي ۽ دشمن جي منهن تي دانگيون مليون. ها بابا ها، هر هڪ جي زبان تي سنڌ امڙ جا نعرا ها. شرم ڪيو، شرم ڪيو، سنڌو درياهه جي مٿان ڪينال ٺاهڻ بند ڪيو. نامنظور، نامنظور، سنڌوء مٿان ڪينال ٺاهڻ نامنظور. مرسون، مرسون، سنڌ سڪائڻ نه ڏيسون. چئبو ته اهي قومي نعرا ۽ عوام جي رش. رنگ رنگ لائيندي. عوام جو اهو بي انتها سمنڊ ڏسي، قومي گيت ۽ تقريرون ٻڌي سنڌ دشمنن جا جگر ئي ڦاٽي پيا. ڌرتي جي هلالي پٽن جي جدوجھد رنگ لاٿو آ. هاڻي ڪو به ڪمينو هن سنڌ ڌرتيء ڏي ميري اک ڪري ڪونه ڏسندو. پٽ، الله سائين توهان جي جدوجهد کي ڪامياب ڪندو. خدا ڪندو انهن ڪينالن جون پاڙون ئي پٽجي وينديون ۽ هي عوام، هي عوام سک جو ساهه کڻندو، سک جو ساهه کڻندو. چڱو بابا، هاڻي مان هلان ٿو، مٿو ٿو ڦري، ڪلاڪ ڏيڍ وڃي آرام ڪيان. ها پٽ، مون کي پاڻ وڏيري گهرايو آ، مان به هلان ٿو. ٻارو السلام عليڪم. 1947 ۾ اسان جو پاڪستان آزاد ٿيو پوء اسان وٽ چار صوبا ٺهيا پنجاب، بلوچستان، سرحد ۽ سنڌ ۽ انهن چئني صوبن مان واحد صوبو اسان جو سنڌ آ. گئس به اسان وٽ، ڪوئلو اسان وٽ، بجلي اسان وٽ، پاڻي اسان وٽ، پورٽ اسان وٽ، ڪارونجهر اسان وٽ، هر شيء اسان وٽ آ. پر پوء به هر شيء تي ڌاڙو. آخر ۾ اهو ئي اسان وٽ وڃي بچيو آهي سنڌو درياء، جيڪو اڄ سنڌو درياء تي به ڌاڙو هڻي رهيا آهن. هو جيڪي وفاقار آهن اسان جي سنڌو درياء مان 6 ڪئنال ڪڍن ٿا، جيڪي اسان کي قطعي نامنظور آهن. جيڪڏهن درياء ۾ پاڻي هوندو آهي ته اسان جي سنڌ سموري سرسبز ٿي ويندي آهي. اڄ اسان جي سنڌو درياء تي ڌاڙو ٿو لڳي ۽ اسان جو سڀني جو اهو ئي فرض آ ته اسان سڀئي هڪ ٿي هڪ آواز ٿي ڪري هن سنڌو درياء تي جيڪو ڌاڙو ٿو لڳي انهيء خلاف آواز اٿارينداسين. پنهنجا حق هاڻي اسان وٺنداسين. اسان وٽ 75 سالن کان وٺي اسان جي سنڌ ۾ جيڪو به ظلم ٿيو آ اهو ٿي ٿي ويو آ. سنڌوء تي ڌاڙو. ڪينال سمورا. سنڌوء تي ڌاڙو. ڪينال سمورا. سامراج توسان. سنڌوء تي ڌاڙو. ڪينال سمورا. سنڌوء تي ڌاڙو. ڪينال سمورا. ڪينال سمورا. ڪينال سمورا. ڪينال سمورا. سنڌوء تي ڌاڙو. ڪينال سمورا. جو ڪم آهي ٻار پڙهائڻ، تون ٿو اتي رڳو شيطانگيريون ڪندو آ. ڪمدار، اهو جيڪو تون ڳالهائين پيو نه، اهو تون نه، پر اهو تو وارو ڀوتار پيو ڳالهائي. تنهنجي ته ايتري حيثيت ئي ڪونهي جو تون اسڪول ۾ اچي ڪنهن استاد سان اها بدڪلامي ڪرين. اڙي ماستر! ڪهڙا ثبوت آهن توهان وٽ جو اسان کي ويا ٿا هروڀرو بليڪ ميل ڪيو؟ پنهنجي چال سڌار، پنهنجي چال سڌار، نه ته ڳولهيو ئي نه لڀندين. ڪمدار، گهٻراء نه، وقت آيو نه ته ثبوت به پيش ڪنداسين ۽ توهان ڏوهين کي ڪنهن جيل حوالي ڪنداسين. ماستر، توهان جا اهي ثبوت اسان کي ڦاهي تي ڪونه چاڙهيندا، ڇو ته توهان جو اهو قانون ڀوتار جي کيسي ۾ آهي، کيسي ۾. ان لاء سڌو هن ۾ اٿئي ته اهي ثبوت اسان جي حوالي ڪر، اسان جي حوالي ڪر. مظهر ڇا حال آ؟ دعا دعا الحمدلله. مظهر ڪر خبر. سرمند ڪلهه رد عمل ڏاڍو خراب نڪتو آهي. ڪلهه ڪمدار اسڪول ۾ آيو هيو اصلي ڏاڍو گٿو پيو ڳالهائي. ڪيئن نه ڳالهائيندو اسان به هن جي ساهه تي لت رکي آهي. ادا سرمند ڪمدار اسان جي خلاف باهه جا ڀڀڙ ٻاريا آهن. هڪ ته وڏيري اڄ اوطاق تي گهرايو آهي. ادا سرمند مون کي ته ڏاڍو ڊپ پيو ٿئي. روزي رزق جو مالڪ رب آهي، وڏيرو ۽ ڪمدار ناهي. جنهن ساهه ڏنو آهي ته اهو روزي به ڏيندو. ادا مان ڊڄان ٿو. توکي ته خبر آ ته اسان جو ڀوتار هن تر جو ايم پي اي آهي. هن جي ٻن لفظن چوڻ سان الاء شامو ڇا نه ٿي پوي. ماستر، وڏو ڪو ڊڄڻو ڪانء آهين. پاڻيء ۾ ڪرڻ کان پوء ڦينگن کان ناهي ڊڄبو. اسان وٽ وڏيري ۽ ڪمدار خلاف ثبوت آهن. وڏيرو تنهنجي وار کي به تئو نه ڏئي سگهندو. اڙي اهي وڏيري جا داٻا آهن. وڏيري ٿوري به چالاڪي ڪئي نه اسان ڪورٽ جا دروازا کڙڪائينداسين. يار سرمند، الاء ڇو منهنجي دل ڏاڍي گهٻرائي ٿي. تون گهٻراء نه، مان توکي اڪيلو باهه ۾ سڙڻ ڪونه ڏيندس. توسان گڏ مان به وڏيري ڏي هلندس. چڱو ٺيڪ آ، اچ ته پوء هلون. هل ڀلي. چاچا بخشل، گهڻي ڳالهائڻ سان مسئلو حل ڪونه ٿيندو. جيترو ڳالهائينداسين اوترو تنهنجي ڇوڪرن جو شڪ ويندو وڌندو. ان اسڪول جي پئسن مان اسان کي هڪڙو رپيو به حرام آ. چوين ته تنهنجي لاء اسين ساک ڏيڻ جي لاء به حاضر آهيون. باقي تون يقين رک مان ايترو بي ضمير نه آهيان جو معصوم ٻچن جي اسڪولن جا پئسا کائيندس. توهان ڀروسو ڪيو اهڙي ڪا به ڳالهه ڪونهي. پوء شڪ ئي نٿو وڃي ڇوڪرن جو مان ڇا ڪيان. مان ته انهن کي سمجهائي سمجهائي بيٺو آهيان پر هو منهنجي ڳالهه مڃن ئي نٿا. توهان وڏا آهيو، توهان ئي هنن کي سمجهايو، جيئن وڻيو توهان هنن کي چئو. مان اهڙو ڪڌو ڪم ڪونه ڪندس. ڏس نه چاچا بخشل. چاچا بخشل. چاچا توهان جي دلين ۾ اسان جي لاء جيڪو به مهر آهي اهو ڪڍي ڇڏيو. تون وڏو آن. مان توهان جي لاء هر ڳالهه ۾ حاضر آهيان. جهنڊا کڻو، نعرا هڻو، وڙهندا هلو، وڙهندا هلو. اٿو سنڌوء جا وارثو سنڌوء کي بچايو. اٿو سنڌوء جا وارثو سنڌوء کي بچايو. ٻيڙيء جو ڀريل پور ٻي پار پڄايو. ٻيڙيء جو ڀريل پور ٻي پار پڄايو. اٿو سنڌوء جا وارثو سنڌوء کي بچايو. اٿو سنڌوء جا وارثو. سنڌ بچايو سنڌوء کي بچايو. سنڌ بچايو سنڌوء کي بچايو. هيء قوم ڪلها ڪون ڊهي ٿي نه ٺهي ٿي. هيء قوم ڪلها ڪون. هيء قوم ڪلها ڪون ڊهي ٿي نه ٺهي ٿي. هاڻي به پئي سنڌ جي تاريخ چوي ٿي. دودي جي ڪڏهن پڳ نه چني سر کي ٻڌايو. دودي جي ڪڏهن پڳ نه چني سر کي ٻڌايو. ٻيڙيء جو ڀريل پور ٻي پار پڄايو. ٻيڙيء جو ڀريل پور ٻي پار پڄايو. اٿو سنڌوء جا وارثو سنڌوء کي بچايو. اٿو سنڌوء جا وارثو. سنڌ بچايو سنڌوء کي بچايو. سنڌ بچايو سنڌوء کي بچايو. ڪڻڪن جا ڇٽل کيت ڀريل کير ڪٽورا. ڪڻڪن جا ڇٽل کيت. ڪڻڪن جا ڇٽل کيت ڀريل کير ڪٽورا. گجلوين جون لاڙ جون هالن جا هندورا. اجرڪ ۽ چنيون کيس کٿا ڪين کسايو. اجرڪ ۽ چنيون کيس کٿا ڪين کسايو. ٻيڙيء جو ڀريل پور ٻي پار پڄايو. ٻيڙيء جو ڀريل پور ٻي پار پڄايو. اٿو سنڌوء جا وارثو سنڌوء کي بچايو. اٿو سنڌوء جا وارثو. سنڌ بچايو سنڌوء کي بچايو. سنڌ بچايو سنڌوء کي بچايو. توهان دلجاء ڪيو. مان ڏهن آڱرين جو زور لڳائيندس. مان ڪهڙي به صورت ۾ توهان سان ڪيل واعدو ضرور نڀائيندس. توهان مون تي ڀروسو ڪيو. اوڪي. اوڪي. ڏينهون ڏينهن جلسا جلوس ڏسي ڏسي انهن جا نعرا ٻڌي ٻڌي منهنجا ڪن پچي پيا آهن. مون توکي ان لاء گهرايو هو. ها مون توکي ان لاء گهرايو هو ته تون ٿاڻي ۾ آرام ڪر. صوبيدار جيڪڏهن توکي پنهنجا پروموشن کپن ۽ نوڪري پياري اٿئي نه ته منهنجو ڪم ڪر، جي نه ته پوء گهر وڃي ويهه. بابا مان ننڊ ستل ناهيان، ڪم ته ڪيان ٿو. ڪينالن خاطر عوام جو سمنڊ اٿلي پيو آهي، مان ڪنهن ڪنهن کي روڪيندس. ننڍا ٻار، عورتون، مرد، مجاهد، سمجهه ۾ نٿو اچي ته ڪير ڪارڪن آهي ۽ ڪير عام ماڻهو. صوبيدار ڪجهه به ڪر. مون کي ڪم کپي. اهي جلسا جلوس سڀ ختم ٿيڻ کپن. اڄوڪي ڏينهن ۾ اڄوڪي ڏينهن ۾ رزلٽ کپي مون کي. هل. ٺيڪ آ ڀوتار، جيئن توهان چيو اونئن ئي ٿيندو. بس رڳو بابا مٿو جي پارت هجيو. باقي شهر ۾ باهيون مان اهڙيون ٿو مچايان جو سڄي شهر وارا ياد رکندا. اچو هلون. او ادي، ڀلا سرمد نظر نٿو اچي؟ سرمد ٻنيء تي ويو آهي. توهان ويهو ادا ته مان توهان جي لاء چانهه کڻي ٿي اچان. سرمد به جو آيو. ٺيڪ آ ادي. ٻيو ڏيو خبر ادا، گهر ڏي چاچي ٺيڪ آهي؟ ها الحمدلله اها به ٺيڪ آهي. ادي زينب وارا سڀ ٺيڪ آهن؟ سڀ الحمدلله ٺيڪ آهن. ادي تنهنجي هٿن جي ٺهيل چانهه جي ڪهڙي تعريف ڪيان، اصلي چانهه پيئڻ سان مٿي جو سور ئي ختم ٿو ٿي وڃي. ها ماستر، محبوبن جي هٿن جي چانهه پيئڻ جو مزو ئي پنهنجو آ. منور، وڏو ڀاڳن وارو آهين جو پيو ٿو مزا ماڻين. شرم ڪر ڪمدار، اهو ڇا پيو بڪين؟ ماروي منهنجي ڀاڄائي آهي. ڀاڄائي؟ ماستر، مان هي وار پنهنجا اس تي اشا ناهن ڪيا. ماستر، تون دنيا جي اکين ۾ مرچ وجهي سگهين ٿو، پر ڪمدار اک کي بيوقوف نه ٿو بڻائي سگهين. مان ماڻهن جو چهرو ڏسي ماڻهن کي ائين سڃاڻيندو آهيان، جيئن ميربحر هزارن مڇين ۾ ڪني مڇيء کي سڃاڻي. ها، تنهنجو ڀاڄائيء سان ضرور ڪو چڪر آهي. ها سائين. ڪمدار، لڳي ٿو تون نياڻين وارو ناهين، تڏهن ته پرائي نياڻين جي مٿان ڪوڙا الزام ٿو هڻين. ڪوڙو الزام ناهي ڇوڪري، ڪوڙو الزام ناهي. منهنجي دل ۽ دماغ گواهي ٿو ڏئي ته دال ۾ ڪارو ناهي، سموري دال ئي ڪاري آهي. ها. لڳي ٿو ڪمدار توکي ذليل ٿيڻ جو شوق آهي. نڪر منهنجي گهر مان، پير ڊاء، نه ته بيعزتو ڪنديسانء. ڇوڪري، ڪمدار اک سان تيز نه ڳالهاء، تيز نه ڳالهاء. هاڻي مان وڃانء ٿو، پر چپ ڪري نه ويهندس. ها، تنهنجي عشق جا داستان الف کان وٺي يي يڪي تائين سڄي شهر کي ٻڌائيندس، سڄي ڳوٺ کي ٻڌائيندس. ها، ڀلي ڳوٺ وارا سرمد کي مبارڪون ڏين، مبارڪون. ڪمدار، ڪير ٿو مبارڪون ڏئي؟ ادا سرمد، ڪمدار جو مڙئي مٿو خراب ٿيو آ. مون تي ۽ ادي مارويء تي ڪوڙا الزام پيو هڻي. ها سائين، مان ڪوڙو آهيان ۽ توهان ٻنهين جي مٿان وري ڪوڙا الزام پيو هڻان. مان توهان کي موقعي تي پڪڙيو آهي. توهان ڏوهي آهيو، ڏوهي! ڏوهي آهيون؟ ڇا ڪيو آهي اسان؟ ڪهڙو گناهه ڪيو آهي؟ اسان کي تون ڏوهي ٿو سمجهين؟ ڪجهه شرم ڪر ڪمدار، ڪجهه شرم ڪر. ڪا ڇوڪري پنهنجي سوٽ يا ماسات سان کلي ڳالهائي ته توهان جي نظرن ۾ اها بيڪار آ، بدڪردار آ. پنهنجي اندر مان اها ڪني سوچ ڪڍي ڇڏ. ڪمدار، تون قرآن مٿي تي کڻي ان ڳالهه جي شاهدي ڏيندين نه، مان پوء به تو ڪتي تي يقين نه ڪندس. ڪمدار، مون کي پنهنجي زال ماروي ۽ ماستر منور تي يقين آهي. ڪڏهن به غلط ڪم نه ٿا ڪري سگهن. اڙي نڪري وڃ منهنجي گهر مان، نه ته تنهنجا ٽڪرا ٽڪرا ڪري شڪاري ڪتن کي نه کارايان. واهه جو تنهنجو انصاف آهي. اهو آهي سچ ڳالهائڻ جو فائدو. سرمد، جيڪڏهن ٽڪر ٽڪر ڪرڻا اٿئي نه ته هنن جا ڪر. تنهنجي اکين ۾ ڌوڙ پيا وجهن ڌوڙ. تون ائين نه مڙندين شيطان، جيستائين توکي مان موچڙا نه هڻندس نه، تيستائين تون نه مڙندين. اڙي ڪمدار، اسين تو جائي پائي ڀوڳن ۾ بادل نه کائي وينديون. ڇڏ سرمد، ڪاوڙون ئي حرام. ڀلي پيو ڪتي واري ڄاڙي هڻي، اسان تي ڪو فرق نٿو پوي. وڏو ڪو ڪمينو هيو جو اسان ٻنهي دوستن جي وچ ۾ نفرت جو ٻج پيو پوکي، اسان کي هڪ ٻئي جو دشمن پيو بڻائي. ماستر، اڄ اها لٺ ته کڻ اندر پئي پئي ته اڄ ڪمدار کي سٽڪو ٿو ڏيان. هل ته. هلي هلي. نه سرمد، تون ڪمدار کي ڪجهه به نه چوندين. هن کي پاڻهي ڦاسي جي سزا ڏيندو. هٿ ڪڍ. سرمد! يا الله خير. مان چوانء ٿو ڪمدار، نڪ پنهنجو زمين سان رڳڙ، اڳنا کان پوء ڪٿي به بيگناهه الزام نه هڻندين. گرگيسو، گرگيسو. علي مون توبه ڪئي. او منهنجو ننڍن وڏن به توبه ڪئي مان ٻيو ڪجهه نه ڪندس. علي ڪجهه نه ڪندس مون توبه ڪئي مان توبه ڪئي مان توبه. توبه ڪئي مون. بي غيرت بي گناهه الزام ٿو هڻي. گهڻي ٿي ٿس. غيرت هوندس ته ٻيهر نه ڪندو. منهنجي به ڏاڙهي آ. جيڪڏهن مان به توهان جون ٺوڙهيون ڪرائي هن ڳوٺ ۾ نه گهمايو نه ته منهنجو نالو به ڪمدار اڪ ناهي، اڪ ناهي. او بخشو بخشو نڀاڳا ڪاٿي مري وئين دير ڪيئي. اچان ٿو اچان اچان ٿو اچان. ڪمدار ڇا ٿيو ٿي ڪاٿي ٿو رڙيون ڪري. بخشو سڄي ڳوٺ کي خبر پئجي وئي آ توکي خبر نه پئي آ. ڪمدار مون کي ڪهڙي خبر مان سڄو ڏينهن ٻنيء تي مان ملائڪ آهيان ڇا ٻڌائيندين ته خبر پوندي نه. بخشو بخشو سچ چوڻ جي سزا ملي آ. اصل منهنجا هڏ گڏ ڀڄي وڌا اٿن، عضوا پيا ٿا سور ڪن. بخشو بخشو ائين شتي ڪتي کي به ناهي ڪٽبو جيئن مون کي ڪٽيو اٿن. ڪمدار آخر وڙهيا ڪير ٿي؟ اهو تنهارو ڀاٽيو، سرمد ۽ ماستر مون کي اصل سڄي ڳوٺ ۾ ڊوڙائي ڊوڙائي ڪٽيو اٿن. پاڻ کي الائي ڇا ٿا سمجهن. بخشو هنن ڪمدار اک کي ڌڪ هڻي سٺو ناهي ڪيو. بخشو مان خاموش ڪونه ويهندس. مان هنن کان پنهنجي عزت جو پلاند وٺندس، پلاند، اهڙو پلاند وٺندس جو سڄي ڳوٺ کي آڱريون وات ۾ هونديون، آڱريون. ڪمدار آخر تو سان وڙهيا ڇو آهن؟ هو گهر ۾ اچن ته مان هنن کي ٿڪ لعنت ڪيان ٿو. تنهنجون ٿڪون لعنتون هنن تي اثر ڪونه ڪنديون. هنن کي ٿڪون لعنتون مان هڻندس، مان اهڙيون ٿڪون لعنتون هڻندوسان جو سڄي ڳوٺ کي ڏس ڏيندا، ڏس. سڄو ڏينهن وتن ٿا انقلابي نعرا هڻندا ۽ وتن ٿا ڳوٺ وارن کي وري ڀوتار جي خلاف ڀڙڪائيندا. بخشو، بخشو تو وارا شورا ملڪ جا دشمن آهن، ملڪ جا دشمن ۽ ماڻهن کي وري ملڪ ٽوڙڻ جون صلاحون ڏيندا ٿا وتن، صلاحون. ها. توهان جهڙا وڏيرن جا واٺا اهڙيون ڳالهيون ڪري ٿا سگهن. ڪمدار، اسان جو ملڪ هي پاڪستان وڏي جدوجهد ۽ قربانين سان آباد ٿيو آهي. اسان جي ملڪ پاڪستان کي ڪير به مائي جو لال ٽوڙي نٿو سگهي. هن وقت هي سنڌي قوم پاڪستان کي ٽوڙڻ لاء ناهي نڪتي. هي سنڌي قوم وسيلن، سنڌ جي پاڻي ۽ سنڌ جي ڌاڙي خلاف احتجاج پئي ڪري. هن قوم کي جهنجهوڙي ۽ جاڳائڻ لاء نڪتي آ. انهن جي جدوجهد جي ڪري قومي گيت ۽ انقلاب جا نعرا ٿا لڳن. هاڻي هي سنڌي قوم جيستائين انهن ظالمن کان پنهنجا حق ڇني نه وٺندي تيستائين خاموش ڪونه ويهندي. مون کي مون کي فخر آ، مون کي فخر آ پنهنجي اولاد تي، جنهن ڏکي وقت ۾ هن سنڌڙي ماء سان پنهنجو ناتو نڀايو آ. دشمنن سان جنگ جوٽي آ، دشمنن سان جنگ جوٽي سنڌو جي پاڻيء لاء پيا ٿا آواز اٿارين ۽ توهان ۽ توهان انهن جي مٿان ملڪ دشمن ۽ دهشتگردي جا الزام پيا هڻو. اڙي اڙي لڳي ٿو مون کي ته تنهنجي هن جسم ۾ سنڌو جو پاڻي نه ملڪ دشمنن جو رت شامل آ. اڙي تڏهن ته اڙي تڏهن ته نيمڪ حرامي جون ڳالهيون ٿو ڪرين. ڏوهه تنهنجو ناهي ڪمدر، تون وڏيري جي اوڀر کائي کائي تڏهن ته وڏيري جون ڳالهيون ٿو ڪرين. بخشو، بخشو مون کي ست قرآن مٿي تي کڻاء. اهو پاڻيء جو رڳو بهانو آهي، بهانو. اصل ان جو مقصد هي ملڪ ٽوئڻو آهي، ٽوئڻو، ها. ڪمدار، قرآن پاڪ جا ڪوڙا قسم نه کڻ. سڄي ڳوٺ کي خبر آ ته تون ڪوڙو، قرآني ۽ فريبي آهين. مان چوانء ٿو، مان چوانء ٿو چئي وڃ منهنجي نظرن کان ته ڀڃان هن اهي عضبا. بخشو، توڏي ڏوهه ناهي. سياڻن سچ چيو آهي ته جهڙا ڪانء ته تهڙا ٻچا. اڄ تواري ڳالهين ۾ به مون کي ملڪ دشمني نظر اچي رهي آهي، ملڪ دشمني، ها. اڙي ڪمدار، اڙي تون منهنجي در تي بيهه ۽ مون کي ملڪ دشمن جا طعنا ٿو هڻين. هتي بيهه ته مان توکي ڏسان ٿو. هل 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 ڏسي ٿو. مان تنهنجي ان لٺين کان ڪونه ٿو ڊڄان. بخشو، لٺ هڻي ته ڏيکار. اڙي هڻي ته ڏيکار، هڻي ته ڏيکار. بخشو، تو مون کي ماري سٺو ناهي ڪيو. مون سان وير، ڪاريهر وارو وير اٿئي وير. ڏسجانء، ڏسجانء ته مان توهان جو ڪهڙو حشر ٿو ڪيان، ڪهڙو حشر ٿو ڪيان. مان چوانء ٿو هليو وڃ هتان. اڙي جيڪو ڪرڻو اٿئي وڃ ڪر. وڃان ٿو وڃان. اري ابا مان توکي مان توکي ڏسي رهندس. مان توکي ڏسي رهندس. هاڻي هوري وڃي ڏسو ڪمري ۾ ڏسو هلو هلو هلو. ڪجهه ته خيال ڪر صاحب اسان ڌاڙيل ته ناهيون جو گهر ۾ ڪاهي پيو آن. سوال نه ڪر پوڙها مون کي اهو ٻڌاء ته تنهنجو جيالو پٽ اڪبر ڪٿي آهي؟ ڇا ڪيو آهي اڪبر؟ ڇا ڪيو آهي؟ توکي مان ٻڌايان ٿو اهي ڇورا ڏسي اچن. اڙي ري جلدي اچو ڇورا. اندر هيو؟ نه صاحب. ٻڌاء ٻڌاء ته پنهنجي هن جيالي پٽ کي تو ڪاٿي لڪايو آ ته اڄ مان هن جون ٻوٽيون ٻوٽيون ڪري ڪتن کي کارايان. ڇا ڪيو آهي اڪبر؟ هي روڊ بلاڪ، هي باهيون ڪروڙن جو نقصان ڪيو آهي، ڪروڙن جو. اهو ڪوڙ آ. منهنجو پٽ پڙهيل لکيل ۽ سلجهيل آ. هو ملڪ جو نقصان نه ٿو ڪري سگهي. ته پوء اهي باهيون مان ڏنيون آهن. پوليس مٿان پٿراء منهنجو پيء قبر ۾ اٿي اچي ڪيو آهي. منهنجو پٽ ڏوهي آهي ڏوهي، را جو ايجنٽ ۽ اسان جي ملڪ جو دشمن آهي. مان ان کي ڪڏهن به نه ڇڏيندس. اهو ٻڌاء ته هو ڪٿي آهي؟ ٻڌاء، ٻڌاء مون کي تو پنهنجي هن جيالي پٽ کي ڪاٿي لڪايو آهي؟ ڇو ٿا ماريو؟ بابا کي ڇو ٿا ماريو؟ بابا کي ڇو ٿا ماريو؟ اڪبر ڇا ٿئي تنهنجو؟ منهنجو ڀاء آهي. ڀاء آهي. مطلب ته تون به هن جيالي جي ڀيڻ آهين. اڙي وٺوس، ڏسوس ڇا ٿا، وٺوس، وٺوس، وٺوس. نه، ڇڏيو بابا کي. وٺوس، ماري ماري اسين هنن جو خان بڻايو. وڏا هليا آهن پاڻي جي خلاف آواز اٿارڻ وارا ته ڪينالن ٺاهيو. ڇو ٿا ماريو بابا کي؟ ڪجهه حيا ڪر صوبيدار، ڪهڙو ڏوهه ڪيو آهي منهنجي بابا جو هن کي ماريو ٿا؟ هيء وردي توهان کي اهو ٿي سيکاري ته توهان مسڪينن جي گهر ۾ گهڙي ڪري پنهنجي دهشتگردي هلايو. ڇوري، تنهنجي زبان ته تلوار کان به وڌيڪ تکي ٿي هلي. بند ڪر پنهنجي اها زبان ته گهٽو ڏئي ساهه نه ڪڍائين. ڇو ٿا ماريو بابا کي؟ ڇا ڪيو آهي بابا؟ گهر ۾ گهڙي رعب نه ڪر. ڇا تي ڇتو ٿيو آهين؟ ڇا ڪيو آهي منهنجي پيء؟ ڇو ورتو اٿئي منهنجي پيء کي؟ توهان جي پيء توهان ديشين کي پيدا ڪرڻ جو ڏوهه ڪيو آهي، جنهن جي هي پوڙهو سزا پيو لوڙي. پنهنجي حقن جي لاء آواز اٿارڻ ڏوهه ناهي. اسان جي پاڻيء تي ڌاڙو پيو لڳي. سنڌو درياء اسان جو جياپو آهي. اسان سنڌو درياء کي بچائڻ جي لاء حق سچ جو رستو ورتو آهي. سنڌوء مٿان ٺهندڙن ڪينالن خلاف آواز اٿارڻ حق به آهي ته جهاد به. صاحب! تون به ته هن سنڌ ۾ رهين ٿو. تنهنجي رت ۾ به ته هن سنڌو درياء جو پاڻي شامل آهي. صاحب! تنهنجو ته اهو فرض آهي ته تون چورن لٽيرن کي گرفتار ڪر جيڪي سنڌو درياء جو پاڻي چورائي رهيا آهن. توهان جون اهي تقريرون ملڪ سان بغاوت ٿيون ڪن. مان توهان کي اها بغاوت ڪرڻ ڪونه ڏيندس. مان توهان ديشين کي ختم ڪرڻ جو قسم کنيو آهي. صوبيدار، تون ڪنهن ڪنهن کي ماريندين؟ هن ڌرتيء جا وارث پاڻ سان گڏ ڪفن ٻڌي. نڪتا آهن. سنڌوء مٿان ڌاڙو نامنظور، ڪينال سمورا نامنظور، درياء کپائيندي پاتر کائيندي. واهه صوبيدار واهه، واهه جو ڌرتي ماء جو حق پيو ادا ڪرين. هن ڌرتيء جا جوڌا ماري تون پنهنجي ورديء مٿان ڀول لڳائيندين؟ جيڪڏهن ماڻهو ٿي نه ته انهن کي مار، جيڪي سنڌوء جو پاڻي چوري ڪري سنڌ کي تباهه پيا ڪن. صوبيدار، تون اسان کي ڇا ختم ڪندين؟ اسان هن ڌرتيء جا جوڌا آهيون، جوڌا! اسان ايٽم بم کان وڌيڪ طاقت رکون ٿا. جيڪو به اسان سان ٽڪرائيندو، اهو خود ٽڪرا ٽڪرا ٿي ويندو. ڇو ته اسان کي جي ايم سيد، فاضل راهوجو ۽ بشير خان قريشي شعور ڏنو آهي، عقل ڏنو آهي ۽ ظالمن جي خلاف وڙهڻ جو جذبو ڏنو آهي. شهيد ذوالفقار علي ڀٽي ٻڌايو آ ته طاقت جو سرچشمو عوام آهي، عوام چاهي ته سڀ ڪجهه ڪري سگهي ٿي. عوام ڇا ڪندو عوام؟ ڇا آهي عوام وٽ؟ جلسا، جلوس، کوکلا نعرا، ٻيو توهان وٽ آهي به ڇا؟ مان توهان جي زبانن تي اهڙا ته تالا هڻندس ۽ توهان کي جيلن ۾ بند ڪري توهان جي سينن ۾ گولين جي بارش ڪري اهڙي ته ظلم جي تاريخ پيدا ڪندس جو ڪو به پاڻي جي خلاف آواز اٿارڻ جي بغاوت نه ڪندو. پوء منهنجو سينو تنهنجي لاء حاضر آهي، هلاء گولي. مان ٿو چوان مڃ، مڃ ته ڪينال منظور، مڃ. نه، ڪينال نامنظور. جيڪڏهن توهان نه مڃندؤ ته ماريا ويندؤ. ڀلي تون مار، پر ڪينال ناهن منظور، ناهن منظور. ته پوء ٺيڪ آهي، مان پيء پٽن کي اهو ته سبق سيکاريندس جو تا قيامت تاڻي ڪو به پاڻيء جو نالو نه کڻندو. هي پاڻي اسان جي حياتي آهي. هي ملڪيت اسان جي ذاتي آهي. ڪينال ٺهڻ ڪونه ڏينداسين. کڻي سينا فولادي اينداسين. هلاء گولي، هلاء گولي، هلاء گولي، هلاء گولي. هن ڌرتيء جا سڀ جوڌا آهيون. هن سنڌوء جا اسين وارث آهيون. تون ڪنهن ڪنهن تي اڄ وار ڪندين، تون ڪنهن ڪنهن جو سر ڌار ڪندين. هلاء گولي، هلاء گولي، هلاء گولي، هلاء گولي. نه. مان ٿو چوان بس ٿي. اڙي وٺوس هن کي. اڙي ريا. ريا ڇڏيس هن پوڙهي کي مري ويندو اهو. هي وٺ. هي وٺ وٺي هل هن کي. هل. ادا. ڇڏ صوبيدار، ڇڏ منهنجي پٽ کي. جيڪو به پاڻي ۽ ڪينالن جي خلاف آواز اٿاريندو، ان جو حشر اهو ئي ٿيندو، اهو ئي ٿيندو، اهو ئي ٿيندو. بابا ڪجهه ڪر جلدي نه ته هو ادا کي ماري ڇڏيندا. منهنجي ته الله کي آهي. منهنجي ٻچڙي جو مددگار اهو ئي ٿيندو. منهنجي ٻچڙي کي پنهنجي پناهه ۾ رکندو. ڀوتار سائين توهان جي ڌمڪي ڪم ڏيکاريو ۽ صوبيدار صاحب پاڻ ملهايو آ بابا. ڪافي ڌرتيء جا جيالا گرفتار ڪري ٻڌي آيو آهي. پر پوء به ڀوتار جلسا ۽ جلوس وڌندا ٿا وڃن. جاٿي پهچ، جاٿي وڃ ته اتي سنڌ سڄي سراپا احتجاج لڳي پئي آهي. ڪمدار، تون ڏسندو رهه. اهي جلسا جلوس منهنجي خوابن کي چڪنا چور نٿا ڪري سگهن. مان هيء ڌرتي ٽرامو ڪري ڇڏيندس، پر پنهنجو مقصد ضرور پورو ڪندس. ڀوتار، بخشل ۽ ماستر پيا اچن. خير ته آهي بخشل، ڪيئن اچڻ ٿيو آ؟ ڀوتار، پوليس منهنجي گهر ۾ گهري منهنجي پٽ اڪبر کي گرفتار ڪري وئي آ. بخشل وڏو ڪو نادان آهي. اڙي ڪڏهن بي ڏوهي به گرفتار ٿيو آ ڇا؟ تو وارو پٽ وڏو ڏوهي آ. ڇو؟ بخشو تو واري پٽ جي خلاف وڏا ثبوت مليا آهن. اها ته مون کي خبر ئي ڪونه هئي ته توهان ملڪ دشمن آهيو. پٽ توهان هي ڇا ٿا چئو؟ اسان ملڪ جا دشمن آهيون؟ اهو ڪوڙ آ پٽ. منهنجو پٽ، منهنجو پٽ بيڏوهي آ. اهو منهنجي پٽ مٿان ڪوڙو الزام آ پٽ. ڀوتار توهان کي ته خبر آ ته پوليس نوڙيء مان نانگ ٺاهيندي آهي. ادا اڪبر کي ڪهڙي خبر دهشتگرديء جي. پوء اهي جلسا، جلوس، تقريرون، پوليس جي مٿان پٿراء، اڙي توهان ڪجهه به چئو پر تنهنجو پٽ دهشتگرد آ. هنر توهان جا ٻه لفظ منهنجي پٽ جي زندگي بچائي سگهن ٿا. واهه بخشو واهه. ڀوتار به ملڪ دشمن جو ساٿ ڏي ۽ پاڻ به ملڪ دشمن ٿئي. واهه جي ڀوتار کي صلاح ٿو ڏين. وڏو ڀوتار جو سڄڻ آهين. بخشو ملڪ دشمن کي سزا ملندي ضرور ملندي. نڪر اتان ته ڪيان ان بيستو. مٽيء جي تون مان لاء جوڌو ٿي جهيڙو ڪجانء. موت جي مهلت ڏيئي ته سنڌ کي نمي سجدو ڪجانء. مرڪندي سر گهورجانء تبسم سنڌ جي سينڌ تان. سرمد، تنهنجو چهرو ته سنڌو درياء جي تيز وهڪرن جيان مهڪندو هيو. تنهنجي صورت کي ڏسي ته دل باغ بهار ٿي ويندي هئي. اڄ تنهنجي چهري تي مايوسيء جا ڪڪر ڏسي ائين ٿو لڳي ته ڄڻ سنڌو درياء مان پاڻي کسجي ويو آهي. ماروي، اهو سچ آهي. مهراڻ جون موجون، پاڻيء جا تيز وهڪرا، سنڌو درياء ۾ گجگوڙ شينهن جيان گجندا هيا. انسان ته ڇا، پکي، پکڻ، جانور خوشيء منجهان جهومندا هيا. سنڌو بادشاهه جي بادشاهيء کي الائي ڪهڙي ڏائڻ جون نظرون کائي ويون. اڄ ان درياء بادشاهه جي پيٽ مان واري پئي اڏري. پکي، پکڻ پاڻيء جي ڦڙي ڦڙي لاء تڙپي رهيا آهن، مري رهيا آهن. سنڌو ريگستان جي رڻ پٽ جيان دانهون پيو ڪري. مون کي ته ائين ٿو لڳي سنڌوء جو پاڻي اسان غريب هارين مسڪينن جي اکين مان مينهن جيان پيو وسي ۽ سوال ٿو ڪري ته مان سڄي زندگي توهان جي ابن ڏاڏن کي پاڻي پياريو. ڪجهه حياء ڪيو، ڪجهه غيرت ڪيو. ماروي، تون ٻڌاء مان ان کي ڪهڙو جواب ڏيان؟ اهو جواب ڏيان ته اسان جو ضمير پئسن عيوض وڪامجي ويو آهي. اسان غيرن جا غلام بڻجي انهن جي رحم ڪرم تي پيا زندگي گذاريون. اسان بيجان بت بڻجي ويا آهيون. ڇا اسان بيجان بت بڻجي ويا آهيون؟ اسان کان ڪجهه به نٿو ٿئي. سرمد، اڄ تون ڪهڙي بزدلي واريون ڳالهيون پيو ڪرين؟ هاڻي تون هار پيو مڃين؟ ماروي، مان هار انهي لاء پيو مڃان ته غريب، هاري، مزدور، مسڪين رستن تي نڪري نعرا پيا هڻن ۽ اهي سنڌ جا پير، مير، وڏيرا گهرن ۾ گهري ننڊ ستل آهن. جيستائين انهن جو ضمير نه جاڳندو تيستائين اسان. جيلن ۾ ادا اڪبر جيان ماريا وينداسين. سرمد، موت ته برحق آهي. مهلون ته مڙسن تي اينديون آهن. جياپي جي جنگ ۾ جيڪڏهن جيل مليو ته امام سجاد جي سنت سمجهجو. جيڪڏهن وڙهندي شهيد ٿي وياسين ته شهادت جو رتبو گهٽ ته ناهي. اسان جي جسمن ۾ رت جو ڦڙو به آهي ته پاڻي خاطر وڙهنداسين. اسان جي جياپي جي جنگ مرڻ تائين جاري رهندي. دلبر ڌرتيء جا ڪندا دردن جو درمان. ڀڃ ته تون ملڪ جو دشمن آهين. ۽ راء جو ايجنٽ آهيان. وڏا، هي ته ڇا هن جا وڏا به مڃيندا. ٻه پادر لڳندس ته طوطي وانگر ٻوليندو. ڀلي توهان ظلم جي انتها ڪيو، ملڪ دشمن بڻائي ماريو، ڪن کولي ٻڌو، اسان هن ڌرتيء جا وارث آهيون، دشمن نه. توهان جو ظلم اسان کي جهڪائي نٿو سگهي. سنڌ بچائڻ نڪتا آهيو، سنڌ بچائڻ نڪتا آهيو، سنڌ بچائڻ نڪتا آهيو. بدن بدن کي باهه بڻائي لڱ لڱ پنهنجو لوهه جو ٺاهي. ڏي خبر هن ڇوري ڪجهه زبان کولي يا نه؟ هن ڪجهه باسيو يا نه؟ ڪجهه هن جي دماغ مان ڪامريڊي واري هوا نڪتي يا نه؟ ڀاء ماري ماري اسان جا هٿ سور ٿا ڪن. هن نڀاڳي جي جونء ئي نٿي چري. لڳي ٿو ته لوهه جو ٺهيل آ، لوهه جو. اڪبر مان چوانء ٿو مڃ. عزت سان مڃ، نه ته منهنجي هٿون ڪتي جي موت ماريو ويندين. مڃندين يا نه؟ نه، ڪڏهن به نه. تون ته ڇا پر تنهنجا وڏا به مڃيندا. مڃندڙ! مڃ، مڃندين هر حال ۾ تون مڃندين. نه، ڪڏهن به نه. مڃ، مڃ. مڃندين جو نه، ڪڏهن به نه. سنڌ بچائڻ نڪتا آهيو، سنڌ بچائڻ نڪتا آهيو، سنڌ بچائڻ نڪتا آهيو، بدن بدن. ڪاتيء هيٺان ڪن، پوء به نعرا نينهن جا، سنڌ ئي تنهنجو سڪن، مرنداسين به مرڪندي. ته پوء مرندين. ڪراچيء جون هي ڪيهون، ڪيسين ويهجا ڪترا پيون. هي ڇورو هوش ۾ اچي وري مون کي ٻڌايو، وري هن کي مان جا مڃايان جا ماريان. رڳ رڳ رت ۾ ريهون ريهون، پر ٿا جيجل ڪارڻ جيون. تن تن پوريء منجهه تپائي، سنڌ بچائڻ نڪتا آهيون. ادا سرمد، هاڻي اسان جي هيء سنڌ ڌرتي شڪارين جي قبضي ۾ اچي وئي آهي. هو نادري حڪم هلائي پنهنجا مقصد پورا ٿا ڪن. هنن جون اهي بدمعاشيون ڏسي اسان غريبن جو ته ساهه مٺ ۾ اچي ويو آهي. اسان جا پنهنجا ڌرتيء ڄاوا مير، پير، وڏيرا، ڀوتار خاموش ٿي تماشو پيا ڏسن. ڪير به آواز بلند ڪرڻ وارو ناهي. جيڪو به حق جي خاطر آواز ٿو اٿاري ته ان تي ڪوڙا بغاوت جا ڪيس لڳائي سوٽ اڪبر جيان انهن کي جيل اماڻيو ٿو وڃي. ادا اهو ئي ته ڏک آهي، جنهن اسيمبليء ۾ ايماندار ۽ سچا انسان ويهندا ها، اڄ اتي ٽنڊا منڊا بيمان ويٺا آهن، جيڪي غلام بڻجي ڀولڙي جيان انهن جي اشارن تي ٿا ڳالهائين. ادا سرمد اهو سڀ ڏوهه اسان جو آهي. جو اسان هن بي ضمير ماڻهن کي وونٽ ڪري انهن کي اسان M N A M P A چونڊي انهن کي ويهاريون ٿا، اهي ئي وري ابتو اسان کي ڳچيء ۾ ٿا پون. هاڻي اهو روئڻ ۽ پٽڻ مان ڪهڙو فائدو؟ اسان جي لاء ته هاڻي ٻڏي مرڻ جو مقام آهي. اسان جيئرا به هجون ۽ سنڌو درياء مان ڇهه ڇهه ڪئنال نڪرن. سنڌو درياء سنڌو درياء نه، اسان سنڌين جو شان مان غيرت آهي. سنڌو درياء آهي ته سنڌي به آهن. قسم آهي مون کي هن ڌرتي ماء جو، اگر سنڌو درياء خاطر هٿيار کڻڻا پيا نه ته به هٿيار به کڻنداسين. هنن سينن مٿان بم ٻڌي به جان ڏينداسون. سنڌوء جي پاڻيء مٿان قبضو ڪرڻ نه ڏينداسون. سرمند، هاڻي ان سنڌو درياء جي پاڻيء مٿان قبضو ڪرڻ هاڻي ڪنهن کي به ڪونه ڏينداسين. ڪئنال سمورا نا منظور سنڌوء تي ڌاڙو نا منظور ڪئنال سمورا نا منظور سنڌوء خاطر جهيڙو آ هن درياء خاطر جهيڙو آ سامراج توسان جهيڙو آ هن ڪئنالن خاطر جهيڙو آ سامراج توسان جهيڙو آ سامراج توسان جهيڙو آ سنڌوء خاطر جهيڙو آ درياء خاطر جهيڙو آ. اسان جي سنڌ ڌرتي ايتري ته ننڌڻڪي ٿي وئي آهي جو هر ڪوئي ٿو ان کي ئي لٽي. اسان جون لکين ايڪڙ زمينون ڌارين کي ڏنيون ٿيون وڃن. هاڻي اسان کان اهو برداشت ڪونه ٿيندو جو اسان گهرن ۾ ويهي ننڊون ڪيون يا هوٽلن تي ويهي ٽائيم ضايع ڪيون. هاڻي اهو اسان کان اهو برداشت ڪونه ٿيندو. هاڻي ننڍي توڻي وڏي کي هر هڪ ماڻهوء کي ان پاڻيء خاطر ٻاهر نڪرڻو پوندو نه ته اهي مانگر مڇ اسان جي سڄي سنڌ کائي ويندا. پاڻيء خاطر، سنڌوء خاطر. لٽي ويندا، برباد ڪندا. توهان سڀني کي هڪ ٿيڻو پوندو، هڪ آواز ٿيڻو پوندو، تڏهن اسان پنهنجي هيء سنڌ بچائي سگهنداسين. سنڌوء خاطر، سامراج توسان، سنڌوء خاطر، پاڻيء خاطر. وقت جي يزيدن ظلم جي انتها ڪئي آهي. اسان کي جهڪائڻ لاء ڪوڙا ڪيس هڻي، ڪوڙيون گرفتاريون ڪري اسان جي گهرن ۾ گهري اسان جا دوست ساٿي سڀ گرفتار ڪيا ويا آهن. اسان انهن حڪمرانن کي ٻڌائڻ ٿا چاهيون ته اسان پوئتي هٽڻ وارا ناهيون. ڀلي توهان اسان جي مٿو ڪيترا به ڪوڙا ڪيس داخل ڇو نه ڪرايو پر اسان جو هي پرامن جدوجهد، پرامن اسان جو ڌرڻا هي پيا هلندا رهندا. اسان جا هي جيڪي به ڌرڻا آهن اهي پرامن پيا هلندا رهندا. ڪئنال سمورا، ڪئنال سمورا، سنڌوء خاطر. اگر ڏاڍ جي زور تي ڪئنال ٺاهيا ويا ته اسان سڀ سنڌي قربان ٿيندا وينداسين، گهرئون نڪرنداسين سڀ سنڌي. اگر جي هي ڪئنال ٺهيا ته سنڌ جو هر شهر ميدان جنگ بڻجي ويندو. درياء خاطر هڙتالون ڪندا. جنهن به ڪينالن لاء هڙتال ڪئي، نڙيء تي لت ڏئي ساهه ڪڍندومانس. لتاڙي لانگ بوٽ ٿو هي لوئيون لنگور جا هي لوئيون لنگور جا. يار ماستر اسان هن ڌرڻي مان ڀڄي ڪري ڪو بزدلانو ته ڪم ناهي نه ڪيو. يار سرمد اسان ان ڌرڻي مان ٻاهر نڪري ڪائي به غلطي ناهي ڪئي جيئن اسان ان دوستن جي وڌيڪ سپورٽ به ڪري سگهون ۽ انهن کي ٻاهر ڪڍڻ جو ڪو رستو به ڪڍي سگهون. ها يار ماستر تون صحيح ٿو چوين اسان ٻاهر هونداسين ته اها جدوجهد اڃا به اڳتي هوندي. ها يار تون صحيح ٿو چوين. اڄوڪو جلسو ڪامياب جلسو ٿيو. ها ادا ماستر. اچو صوبيدار صاحب اچو، توهان جا ڏوهي موجود آهن. ڇا ڪيو آهي اسان؟ گهر ۾ وٺي آيا آهيو؟ اڙي توهان پڇو ٿا ته اسان ڇا ڪيو آ؟ ڪوئي لڌي هريڙ، پوء سائين ٿي ويو پاساري. توهان به سائين نوان ڪاميٽ ٿي ويا آهيو. درياهه جي بهاني وتو ٿا ڀوتار جي خلاف ڳوٺ وارن کي ڀڙڪائيندا هان؟ اڙي جڏهن کان وٺي ڀوتار ايم پي اي ٿيو آهي، تڏهن کان وٺي توهان ڀوتار سان ڪاريهر وارو وير وڌو آهي، وير. جا شيطانگيري نه ڪر شيطان، اسان ڀوتار جي خلاف نه، اسان ڪينالن جي خلاف آواز اٿاريو آهي. اسان جي جدوجهد پاڻي تي ڌاڙي هڻڻ وارن جي خلاف آهي. پاڻي اسان جي زندگي ۽ موت جو سوال آهي. پاڻي اسان جو جياپو آهي. هنن ظالمن کي پاڻيء مٿان ڌاڙو هڻڻ ڪونه ڏينداسين. پاڻيء خاطر اسان پنهنجا سر به قربان ڪنداسين. ڪن کولي ٻڌ سرمند، مان اهو هر سر ڌڙ کان ڌار ڪري ڇڏيندم، جيڪو ڪئنالن جي خلاف آواز اٿاريندو. ۽ ها، جيڪو به ان جدوجهد ۾ پنهنجا قدم ملائيندو، اهو ماريو ويندو. ڀوتار، ڀوتار، هي توهان ڇا ٿا ڪيو؟ توهان پاڻ هن ڌرتي ڄاوا آهيو. بخشو، بخشو، مون کي سي ايم جي ڪرسيء تي ويهڻو آ. ۽ ان جي لاء جيڪي به سر ڪٽڻا پيا ڪٽيندو ويندس، ڪٽيندو ويندس. ۽ ياد رک جيڪو به منهنجي رستي ۾ ايندو يا ته اهو ماريو ويندو يا جيل حوالي هوندو. ياد رک سنڌوء مان ڪينال ٺهندا، ضرور ٺهندا. صوبيدار، ڏسين ڇا ٿو؟ وٺي هل انهن ٻنهي کي، سرمند ۽ هن ماسترڙي کي کڻي هلي جيل ۾ بند ڪرين. هنن جي سئوٽ جيان هنن جي مٿان به بغاوت جو ڪيس ٺوڪي هنن جي مٿان ايڏو ته ٽارچر ڪر، جيئن هنن جي دماغ مان پاڻيء وارو خواب نڪري وڃي. وات نه پٽ صوبيدار، وات نه پٽ، ڪم ڏيکار ڪم، مس مس ته نڀاڳا هٿ آيا آهن. حاضر ڪمدار، مان هنن کي اهڙو ته سبق سيکاريندس جو ٻيهر درياء بادشاهه جو نالو وٺڻ به گناهه سمجهندا. ڀوتار، ڪجهه رب جي قهر کان ڊڄ. هن ڪرسيء جي خاطر هن ڌرتيء سان غداري ٿو ڪرين. هيء قوم ڪڏهن به توکي معاف نه ڪندي ۽ تنهنجو انجام تمام خراب نڪرندو. بند ڪر پنهنجي زبان کي ماستر! جيڪڏهن نه مان پنهنجي انجام کان ڊڄان ها ته هن دلدل ۾ پير ئي نه پايان ها. مان سي ايم ٿيڻ ٿو چاهيان ۽ سي ايم بڻجي هن پوري سنڌ تي حڪومت ڪرڻ ٿو چاهيان. سي ايم بڻجڻ جي لاء جيڪو به مون کي قدم کڻڻو پيو اهو ضرور کڻندس. ته پوء فرعون، نمرود، يزيد بڻجي پنهنجي ظلم جي انتها اسان جي مٿان ڪر. اسان جي زبان تي حق سچ جا نعرا لڳندا. سنڌوء تي ڌاڙو نامنظور. اڙي تنهنجي اها مجال، تون ڀوتار جي اڳيان نعرا ٿو هڻين. بس ڀوتار، توهان کان ڊڄان ٿو، نه ته منهنجو نالو به آهي ڪمدار اڪ، اهڙو هڻانس ڌڪ جو اصل هر ماء کرڙي ئي نه هڻي. ڪمدار، مون کي اهو ته ٻڌاء ته هي نعرا ڪنهن جي لاء ٿو هڻين؟ پوء ڀلا تون ئي ٻڌاء ڇوري ته هي نعرا ڪنهن جي لاء ٿو هڻين؟ تنهنجي لاء ٿو هڻين، ڀوتارن لاء ٿو هڻين، پيرن ميرن سردارن لاء ٿو هڻين. هوش ۾ ته آهين ڇوري، ٻيو ڇا ٿي بڪين؟ ها ها مان هوش ۾ آهيان. مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء ڀوتار، جيڪڏهن درياء سڪي ويو ته زمينون ڪنهن جي غير آباد ٿينديون؟ توهان جون، سردارن جون. اسان غريبن وٽ ڇا آهي؟ جڏهن کان ڪينالن جو ٻڌو آهي نه ته جيء جهري پيو آهي. اسان ته ٻن ٽن جريبن جا مالڪ، پر اوهان ته هزارين جريبن جا مالڪ آهيو. اوهان انهن زمينن جي ڪري ڀوتار، سردار ۽ نواب پيا سڏجو. مٿي تي بوسڪيء جا پٽڪا ۽ هيرن واريون ٽوپيون پائي ڪري ڪنڌ مٿي کڻي پيا گهمو. جيڪڏهن نه سنڌوء مان پاڻي هليو ويو ته اوهان جون اهي زمينون بنجر بڻجي وينديون. پوء هن ڌرتيء تي نه رهندو ڪو وڏيرو ۽ نه رهندو ڪو ڪمدار. ڀوتار، ڪرسين جي لالچ ۾ پنهنجو ضمير نه وڪڻ. اهي ڪرسيون ته چند ڏينهن جو کيل آهن. گهڻا سال ڪرسيء تي ويهندي پنهنجي ڌرتي ماء سان دغا نه ڪر. پنهنجي پٽڪن جي ورن ۽ سنڌي ٽوپيء جي شان کي سڃاڻ. تنهنجي ته ستن پيڙهين هن سنڌو درياء جو ئي ته پاڻي پيتو آهي. سنڌ جا ويري توکي ڪرسي جي لالچ ڏئي ڪري سنڌ جو معياري ۽ عظيم گناهه ڪرائڻ پيا چاهين. تنهنجو ۽ تنهنجي سموري خاندان جو نالو نشان مٽائڻ ٿا چاهين. ڇو ته سنڌ سراپا احتجاج آهي ۽ باهه وانگر ڀڙڪي پئي آهي. هن ڌرتيء جا سڀ پٽ پنهنجي سر تي ڪفن ٻڌي ڪري ٻاهر نڪري آيا آهن. سنڌ جي نياڻين پنهنجي ٻانهن ۾ چوڙيون پائڻ جي بجاء هٿ ۾ هٿيار کنيا آهن. اڄ سڀاڻي تون رستا بند ڏسندين ته پوء تون ڪنهن کي ڪنهن کي ماريندين؟ تون ڪنهن جي زبان ڪٽيندين؟ ڀلي تون سنڌ جي سرزمين کي ڪربلا جو ميدان بڻاء. ڀلي تون سنڌين جا رت روڊن ۽ رستن تي وهائي قتل عام ڪراء. سنڌ جو ٻچو ٻچو پنهنجي جان کي قربان ڪندو پر تنهنجو مقصد ڪڏهن به پورو ڪرڻ نه ڏيندو. سنڌو درياء سنڌين جو آهي ۽ سنڌين جو ئي رهندو. ڪو به ماء جو لال هن تي قبضو نه ٿو ڪري سگهي. ڀوتار، مان پنهنجي عزت لاء تنهنجي پيرن تي ٿي وجهان. سي ايم جي ڪرسيء جي لالچ ۾ پنهنجي ڌرتي ۽ قوم جو معياري نه ٿي ڀوتار. نه ته هيء ڌرتي توکي ڪڏهن به معاف نه ڪندي ۽ تاريخ ۾ تنهنجو نالو غداريء جي لسٽ ۾ لکيو ويندو. بس پٽ بس. تنهنجو هڪ هڪ لفظ تير بڻجي منهنجي اندر ۾ چڀيو آهي. تو منهنجون بند ٿيل اکيون کوليون آهن. مان انڌي گهوڙي تي سوار ٿي. جيڪي پنهنجي دامن مٿان داغ لڳايا آهن، انهن کي ڌوئڻ جي ضرور ڪوشش ڪندس. مان توهان سان ڪلهو ڪلهي ۾ ملائي بيهندس. پٽ هي جيڪي به جوڌا جياپي جي جنگ وڙهي رهيا آهن، اها جنگ هنن جي نه، پر اها جنگ اسان وڏيرن، سردارن، ڀوتارن جي جنگ آهي. پٽ مان سي ايم جي ڪرسي هن ڌرتيء مٿان قربان ٿو ڪيان. نه کپي اهڙي ڪرسي مون کي جيڪا هن ڌرتيء ماء سان غداري ڪرائي. واقعي واقعي ڀوتار لالچ اسان کي انڌو ٻوڙو گونگو ڪري ڇڏيو هو. هن نياڻي اسان جو ضمير جاڳائي اسان جو ڪنڌ مٿي کڻڻ جهڙو ڪيو آهي. صوبيدار، صوبيدار تنهنجي لاڪپ ۾ جيڪي به سنڌ جا جيالا قيد آهن، هينئر جو هينئر، هينئر جو هينئر سڀني کي آزاد ڪر. هاڻي، هاڻي اسان جو هر قدم سنڌو درياهه جي دشمنن جي خلاف هوندو. ڏسان، ڏسان ته هاڻي اهي ڪيئن ٿا ڪئنال ٺاهين. آئون به هنن جوڌن سان گڏ آهيان. سنڌوء تي ڌاڙو نامنظور. ڪينال سمورا نامنظور. سنڌوء تي ڌاڙو نامنظور. ڪينال سمورا نامنظور. سنڌوء تي ڌاڙو نامنظور. ڪينال سمورا نامنظور.